السلام علیکم میرے دوستو، بھراوو، یوٹیوب دے سنگتی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اڄ سنگت ݙیہدے پئے وے ݙاڑھی چٹی تھی ڳئی۔ ݙیہدے پئے وے ݙاڑھی چٹی تھی ڳئی۔ اڄ ہے چاند رات، اللہ خیر کرے، چاند رات ہے تے میݙا ارادہ تھیا ٻیٹھا ہے جو اٹھا میں ہݨے ہاں، ہݨ تے گھر ہی ریہاں تے ارادہ تھیا ٻیٹھا ہے جو ݙاڑھی بݨوا گھناں۔ روح تھیندے اے بھئی ݙاڑھی بݨوا گھناں تے روح تھیندے نہ ہی بݨواواں۔ تہاکوں پتہ ہے اڄ نئی چاند رات آلی عید دے چکر وچ کھڑے ہوندے ہن، کافی سارے پیسے گھن ڳئے۔ ٹھیک ہے، ایں وجہ توں دل نہیں تھیندا ٻیٹھا۔ بغیر ݙوجھا ݙیہدے پئے وے کپڑے استری کیتے میں آپ اڄ، اے ݙیہدے پئے وے سارا۔ اے مت سمجھو میل ہے، اے میل نہیں۔ اے استری کپڑے چا گھدن۔ ٹھیک ہے، باقی الحمدللہ کپڑے صاف ستھرے پاتی ٻیٹھاں۔ تے ݙیہدے پئے سو طبیعت تھوڑی اتے تلے ہے۔ تے بس ہݨ وت ٻیٹھے ہیں اتھائیں تے ارادہ کیتی ٻیٹھاں بھئی دوستاں کول چکر لاوݨا میں۔ ݙو چار سنگتی کول، انہاں کول تھی آواں، پہلے چاند رات پہلے تھی آواں۔ تے وت فطرانے the time تھیوݨ والا، کہیں دی سر تے چٹی نہ ونڄ بݨاں۔ ہر کہیں دے جیڑھے حالات چلدے پئے اڄ کل پورے سورے ہن۔ تے اللہ دے پاسوں خیر تھیوے۔ سارے دوستاں بھراواں کوں، جتنے وی ݙیکھݨ والے ہیں، ساراں کوں اے ایڈوانس وچ عید مبارک ہووے۔ تے عید ساراں کوں نصیب تھیوے، ہر کہیں کوں، ہر مومن مسلمان کوں۔ نصیب خدا دی ذات لکھدی ہے، کوئی کتھائیں تے کوئی کتھائیں۔ ٹھیک ہے۔ تے ٻیا سنگت، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ ݙوجھی تریجھی وار ہے، میݙے کول کوئی خاص عنوان کونے، ولاگ بݨاوݨ دی کجھ میں کنی کوئی ایہا کونا۔ فجر ویلے پاݨی لایا میں، میں کہیا چلو دوستاں کوں ݙکھیساں، رقبے کوں پاݨی ݙیوتاں۔ تے بعد تو میں پاݨی تہاکوں ݙکھا نہ سڳا، جو موبائل گھر رہ ڳیا، میں رقبے مربعے لڳا ڳیا میں۔ تے کافی ٹائم اتھاں ودا ریہاں۔ تے آیاں بعد وچ تھکا ہویا ہمی۔ تے ہݨ اٹھی ہے، اٹھاں، ریسٹ کیتا، ہݨ اٹھاں، دانت دھوتاں تے میں تے سارے دوستاں نال شیئر کر گھناں۔ میں اتھاں ٻاہر آیا ہویا۔ اللہ دے پاسوں خیر تھیوے، ہݨ گھر ونڄݨ لڳے والا۔ تاں زندگی ہوئی تاں وت کل عید کوں ملدے ہیں۔ اڄ سعودی عرب عید ہے۔ ساݙے کول اڄ کونی تے سعودی عرب تھی ڳئی۔ کل انشاءاللہ اتھاں عید ہوسی۔ ہک روزہ ودھ ڳیا۔ ٹھیک ہے۔ تے وت ملدے ہیں۔ تساں میݙے حق وچ دعا کرے، میں تہاݙے حق وچ دعا کریساں۔ ٹھیک ہے۔ تے بقایا سنگت تساں سارے۔ اچھا، جیڑھے میرے چینل تے نویں آئے وے، جیڑھے تساں سارے میرے چینل تے نویں آئے وے، جلدی نال سارے سبسکرائب کر گھنو، لائک کر گھنو تے شیئر کر گھنو تے کمنٹس وچ حال احوال کر گھنو۔ دیکھو کل کون کون عید منیندے، میں تے عید دے کپڑے کونی سوائے۔ بقایا سنگت، والسلام۔